ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنىدىغان ھەر مىللەت قېرىنداشلىرىم، ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. مېنى مۇشۇ كەمگىچە يالغۇز قويماي قوللاپ قۇۋۋەتلىگىنىڭلار ئۈچۈن، بۇ كىتاب، بۇ دەرسلىرىمىزنى بىرلىكتە ئۆگەنگەنلىكىمىز ئۈچۈن، ئەلھەمدۇلىللا، سىلەردىن ئىلھام ئېلىپ، مىشەگە كېلىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتاب، بۇ دەرسلىرىمىزنى بىرلىكتە ئۆگەنگەنلىكىمىز ئۈچۈن، ئەلھەمدۇلىللا، سىلەردىن ئىلھام ئېلىپ، مىشەگە كېلىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتاب، بۇ دەرسلىرىمىزنى بىرلىكتە ئۆگەنگەنلىكىمىز ئۈچۈن، ئەلھەمدۇلىللا، سىلەردىن ئىلھام ئېلىپ، مىشەگە خاپا بولمايسىلەر. بۇ بىراز ئېكراندا ئايەردىكى سىملار چىقىپ قالىدىكەن، شۇڭا بىراز كۆڭلۈڭلارنى ئېلىشتۇرمىسۇن دەپ، ما يەردىكى تېلېفوندىكى نېمىگە، سىمغا قاراپ باقتىم. ئىنشائاللا، چاتاق يوق. داۋام قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن كۈنلەردىن جۈمە كۈنى، ئەلھەمدۇلىللا، ئاللا بىزگە جۈمە كۈنى جامىدە جەم بولاپ، ئىنشائاللا، جۈمە نامىزىمىزنى ئادا قىلىشنى جۈمە سۈرىسىدە ئوتتۇرىغا قويغان. شۇ بويىچە جۈمەمىزنى ياخشى ئوقۇۋالدۇق. ئەلھەمدۇلىللا، ئەتىگەن CNR كىتاب فۇئارى، ئىستانبۇل كىتاب فۇئارى دەپ، دۇنيا تىجارەت مەركىزىنىڭ قېشىدا، زەيتىنبۇرنىدىن ۋە ياكى يېڭىبوستاندىن مېتروغا ئولتۇرساڭلار، ئايرودرومغا بارىدىغان بىر بېكەت قالغان يەردە، دۇنيا تىجارەت مەركىزى دەيدۇ. ئاشۇ يەردە چۈشۈپ قېلىپلا پەسكە چۈشسەڭلار، ئالدىڭدا كىتاب فۇئارى، كىتاب كۆرگەزمىسى ئۇچرايدۇ. كىرسەڭلار، ھەر خىل كىتابلار بار بۇ يەردە. ئەمدى تۈركىيەدە كىتاب ئوقۇيدىغان ئادەملەرنىڭ سانى باشقا دۆلەتلەرگە سېلىشتۇرغاندا ئانچە كۆپمۇ ئەمەس. لېكىن ھازىر يەنە ياخشى يۈزلىنىشلەر بولاۋاتىدۇ. كىتابلار ئاز بولسىمۇ، كىتاب ئوقۇيدىغان ئاز بولسىمۇ، ساز كىتابلار يەنىلا تۈركىيەدە تېپىلىدۇ. شۇڭا قەتئىي ئۈمىدسىزلەنمەي، ئىنشائاللا كىتاب كۆرگەزمىسىگە بېرىپ، كىتابلارنى كۆرۈپ بېقىشىڭلارنى، بولسا بالىلىرىمىزنى يېتىلەپ بارساق، ئائىلە بويىچە بېرىپ، كىتابلارنى كۆرۈپ، تۇتۇپ بېقىپ، شۇ يەردىن كىتابلارنى، بالىلار ياخشى كۆرگەن كىتابلارنى سېتىۋېلىپ، پەرزەنتلىرىمىزگە، ئۆزىمىزگە، كەلگۈسىمىزگە مەبلەغ سالساق، كىتاب تولىمۇ ياخشى بىر نەرسە. بۇ توغرۇلۇق مانا قۇرئانى كەرىمدىمۇ ئوقۇ، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم دەپ ئۆگىنىشنىڭ، ئوقۇشنىڭ ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى، قەلەم بىلەن يېزىشنى ئۆگەتكەنلىكىنى، بىزگە بىلمىگەن نەرسىلىرىمىزنى ئۆگەتكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە خاتىرىلىتىپ قويىدۇ. شۇڭلاشقا كىتاب ئوقۇماي ئۆتكەن ئۆمۈر، بەلكىم بەزى قېرىنداشلىرىمنىڭ كىتاب ئوقۇمىغىنىدىن مەن ئاغزىمنى ئېچىپلا قالدىم، ھەيران قالدىم. ئۆمرۈمدە بىر كىتاب ئوقۇمىدىم دېگەن بۇرادەرلەرنى ئۇچقاتتىم. لېكىن كاتتا پۇللارنى تېپىغلىق، ئىچىم ئاغرىدى. ئۇلارنىڭ ماڭا ئىچى ئاغرىشى مۇمكىن، سەن قوڭالتاق، نېمە بىزگە ئىچىڭ ئاغرىيسەن دېيىشىمۇ مۇمكىن. ئەمما كىتاب بىزنىڭكى ھاياتىمىزنى تېخىمۇ مەنىلىك قىلىدىغان بىلىم، بىزگە تېپىلغۇسىز بىر بايلىق. ئىنشائاللا ۋاقتىمىزنى، زېھنىمىزنى، مەبلەغلىرىمىزنى ئىنشائاللا كىتاب سېتىۋېلىپ ئوقۇش ئۈچۈن سەرپ قىلساق، ئىنشائاللا، بۇ كىتابلار بىزگە، ياخشى كىتابلار، يەنى بىزنىڭ مېڭىمىزنى يۇمايدىغان ياكى بولمىسا ئاللاھنىڭ قۇرئانى كەرىمگە ئۇيغۇن بولغان، ئاللا ئوقۇ دېگەن كىتابلارنى، ئىنسان كىتابلىرى، تەبىئەت، كائىنات كىتابلىرى، قۇرئان كىتابى ۋە ھادىسىلەر كىتابىنى ئوقۇيدىغان كىتابلارنى بىز ئاللاھنىڭكى چىزگى يولىدىن چىقىۋەتمىگەن ئاساستا، ئاللا نېمىگە تەشۋىق قىلغان بولسا، شۇ ئاساستا ئوقۇساق ياخشى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ فۇئار، بۇ كۆرگەزمە ھەر يىلى ئىستانبۇلدا تۈياپ كىتاب فۇئارى دەپ 10-ئايدا، ئۇنىڭدىن كېيىن بۇ CNR ئىستانبۇل كىتاب فۇئارى دەپ 3-ئايدا، 2-ئاينىڭ 24تىن 3-ئاينىڭ 5-كۈنىگىچە بولغان ۋاقىتلاردا ئېلىپ بېرىلىدۇ. 10 كۈنلۈك بىر كىتاب كۆرگەزمىسى. قېنى، 24. شۇ ئەتراپتا ئىكەن، 10 كۈنگىمۇ بارمايدىكەن. لېكىن بەكمۇ ياخشى، 30%، ھەتتا بەزى كىتابلاردا 50% ئىندىرىم، يەنى ئېتىبار باھادا سېتىلىدۇ. دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى قېرىنداشلىرىم ئەگەر كىتاب ئالماقچى بولساڭلار، دېسەڭلار، بەلكىم مەن سىلەرگە ۋاكالىتەن ئېلىپ سېلىپ بېرىش ئېھتىمالىممۇ بار. شۇڭلاشقا بىز كۈندە قىلىۋاتقان دەرسىمىز، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنى تۈگەتتۇق. ئەلھەمدۇلىللا. ئىنشائاللا ئەتە ئولتۇرۇپ بۇنى بىر رەتلەپ چىقساق، بىرەر ھەپتىدىن كېيىن چۈشۈرۈپ ئاڭلىغىلى بولىدىغان MP3، MP4 ھالىتىدىكى شەكلىنى تور بېتىمىزگە قويالىساق، مۇشۇ بىر ھەپتىنىڭ ئىچىدە، كېلەر ھەپتىدىن تارتىپ بەلكىم تىڭشىيالىشىڭلار مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن 2-ئاينىڭ 16دىن كېيىن بىز بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن دەرسنى، كىتابنى باشلىۋالغان. بۇ كىتاب بەكلام ئېسىل بىر كىتاب. بۇنى بەلكىم كۆرگەندىن، بۇنى ئاڭلىغاندىن كېيىن بۇ دەرسنى ياكى بولمىسا بۇ كىتابنى تور كىتاب دېگەن يەردىن چۈشۈرۈپ ئوقۇغانلار بەلكىم كىتابنىڭكى تەمىنى ياخشى تېتىغان بولۇشى مۇمكىن. بۇ يەرگە يېزىپ قوياي. يەنى فېيسبۇكتىن تور كىتاب دەپ ئىزدىسەڭلار چىقىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ كىتابتىكى تور كىتاب نۇسخىسىنى شۇ يەردىن سىلەرگە بەداۋا، ھەقسىز، مۇت سىلەرگە چۈشۈرۈشۈڭلارغا، شۇ يەردە چۈشۈرۈۋېلىشىڭلار ئۈچۈن شۇ يەرگە چىقىرىپ قويدۇق. ۋە ياكى بىزنىڭكى hayatkitabim.com ياكى بولمىسا yuzlen.net دېگەن تور بېتىمىزدىن چۈشۈرۈۋالساڭلارمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. كېلە، ئۆتكەن سائەتلىك دەرسىمىزدە ھەسەنات ۋە سالىھاتنىڭ پەرقى توغرۇلۇق سۆزلەپتىكەنمىز. ئەمدى بۇ سائەت ھەسەناتقا بېرىلىدىغان ساۋاب 1گە 10، سالىھاتقا بېرىلىدىغان ساۋاب جەننەت دېگەننى سۆزلىسەك تۈگەيدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى بابتىن ئاكتىپ ياخشى بولۇشنىڭكى 3A فورمۇلاسى دېگەننى سىلەر بىلەن ئورتاقلاشساق بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭ ماۋزۇسىنى كۆردۈڭلار. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن. كىتابنىڭ تەرجىمانى باتۇر قاراخانلى قېرىندىشىم. بۇ قېرىندىشىمىز فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دەپ ئىزدىسەڭلار چىقىدۇ، دوست بولساڭلار بولىدۇ. پىلانلىغۇچى مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، hayatkitabim.comدىن كۈندىلىك تەرجىمىلەر قاتارىدا كۈندىلىك ئۇدۇللۇق تەرجىمىلەرنى شۇ يەرگە قويۇپ، كېيىن كىتاب بولغاندىن كېيىن بۇنى بىر قېرىندىشىمىزنىڭكى ياردىمى بىلەن بېسىپ چىقىرىلدى. 1000 دانە چۈشەن نەشرىياتىدىن چىقتى. بۇ كىتاب تامامەن ئۇستازنىڭكى رۇخسىتى بىلەن، رۇخسىتىنى ئېلىپ، بىرسىنىمۇ قەلەم ھەققى ئۆتىمىدۇق. بىز بۇ كىتابنى بېسىپ پايدىلىنىپ، قېرىنداشلار بىلەن پايلىشىۋاتىمىز. سېتىۋالغۇچىلار بولسا مەن بىلەن ئالاقىلەشسەڭلار، كىتاب نۇسخىسى 10 لىرا. ئىنشاللا ئۇنى سىلەرگە سېلىپ بەرسەك بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بولسا ھەسەناتقا بېرىلىدىغان ساۋاب نېمىكەن؟ 1گە 10، سالىھاتقا بېرىلىدىغان ساۋاب جەننەت دېگەن بىرىنچى بابنىڭ ئاخىرقى تېمىسىنى باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. قولۇمدىكى بۇ قۇرئان ھالقىلىرى 610دىن بىرى دېگەن نەبەۋىي قۇرئان ھالقىسىنىڭكى، مەن ئەردەم خوجا بىلەن بىرلىكتە ھەدەپ 610 خاتىرىسى دېگەن بىر تېلېۋىزور قۇرئان بىلىملىرى مۇسابىقىسى قاتناشقان ئىدىم. شۇنىڭدىن بىزگە قالغان خاتىرە. مەن بىر ئاغزىمنى نەملىۋېلىپ دەرسنى باشلايمىز. بىسمىللا. بۇنىڭدا، بۇ چايدا شېكەر بار. ئۈچ دانە قەن. ئۇنىڭدىن كېيىن نانە دەپ قويىدۇ. پىنە، پىندە دەپ قويىمىز بىز خوتەندە. ئۇنىڭدىن كېيىن بىراز لىمون سىقتۇق. ناھايىتى ياخشى بىر چاي بولدى، ئەلھەمدۇلىللا. ئىنشائاللا دەرسىمىزمۇ ناھايىتى بەرىكەتلىك ئۆتكۈسى. ھەسەناتقا بېرىلىدىغان ساۋاب بىرگە 10، سالىھاتقا بېرىلىدىغان ساۋاب جەننەت. ھەسەناتقا قۇرئاندا بىرگە 10 ۋەدە قىلىنىدۇ. كىم بىر ھەسەنە بىلەن كەلسە، ئۇنىڭغا 10 ھەسسە ساۋاب بار. 6-سۈرىنىڭ 160-ئايىتى. لېكىن سالىھاتنىڭ مۇكاپاتى بىرگە 10 ئەمەس. سالىھاتنىڭ مۇكاپاتى جەننەت. ئەر-ئاياللاردىن مۆمىن بولۇپ تۇرۇپ، سالىھات، ياخشى ئىشلارنى، باشقىلارنى، ئۆزىنى تۈزەپلا قالماي، باشقىلارنىمۇ تۈزەيدىغان، ئۇنىڭ ھالىنى، ئەھۋالىنى ھەر قايسى جەھەتتىن ياخشىلايدىغان مۇشۇنداق بىر ياخشى ئىش، يەنىچۇ، قىلغانلار جەننەتكە داخىل بولىدۇ. 4-سۈرىنىڭ 124-ئايىتى، قەدىرلىك قېرىنداشلار. ھەسەناتنىڭ مۇكاپاتى ئۈچۈن بەلگىلىك مىقدار بېكىتىلگەن. لېكىن سالىھاتنىڭ مۇكاپاتى چەكسىز. جەننەتنىڭ چېكى بارمۇ؟ سالىھات، ياخشى ئىشلارنى قىلىدىغان مۆمىنلەرگە ئۇلارنىڭ چوڭ مۇكاپاتقا ئېرىشىدىغانلىقى خۇش خەۋىرىنى بەر. 17-سۈرە، 9-ئايەت. باشقا ئايەتلەردىمۇ سالىھاتقا چەكسىز نېمەت ۋە جەننەت ۋەدە قىلماقتا. 95-سۈرە، 6-ئايەت، 85-سۈرە، 11-ئايەتنى ئېچىپ قاراپ باقساڭلار بولىدۇ. مەيلى بىزنىڭكى تەدبىر شىركىتىمىزدىن ھەدىيە قىلىنغان ئاندرويد تېلېفونلار ئۈچۈن يەتتە تىللىق قۇرئانى كەرىمدە ئۇستازنىڭ مىيالى قۇرئان تەرجىمىسى بار. ئۇندىن باشقىمۇ خەنزۇچە، ئىنگلىزچە، ياپونچە، كورېيەچە ۋە ئۇيغۇرچە مۇھەممەد سالىھ داموللامنىڭكى ۋە ئەرەبچە بار. ئۇلارنى سېلىشتۇرۇپ ئوقۇۋالساڭلار بولىدۇ. ھەسەنات كۆپەيتىدۇ، سەييئات ئازايتىدۇ. شۈبھىسىزكى، ھەسەنات سەييئاتنى ئازايتىدۇ. ياخشى ئىشلار ئارقىلىق يامان ئىشلار يۇيۇلىدۇ. 11-سۈرە، 114-ئايەت. يەنى قۇرئان ھەسەناتنىڭ سەييئاتنىڭ ئۈستىنى ياپىدىغانلىقىنى بايان قىلىدۇ. سالىھات ئىگىلىرى مەخلۇقاتلارنىڭ ئەڭ ياخشىسى. 25-سۈرە، 7-ئايەت، 98-سۈرە، 7-ئايەت. بۇنى ئۆتكەن سائەت ئوقۇپ بوپتىكەنمىز. تەكرار يۈزىسىدىن مۇقىۋېتىلى. سالىھاتنى ھەسەناتتىن ئايرىپ تۇرىدىغان نەرسە پەقەت بېرىلىدىغان مۇكاپات ئەمەس. بۇ ئىككىسىنى بىر-بىرىدىن ئايرىپ تۇرىدىغان يەنە بىر ئامىل، ئارقىدا قالدۇرۇپ كېتىدىغان نەرسىنىڭ نېمە ئىكەنلىكى سوئالى بولۇپ، قۇرئاندا ئىنسان ۋاپاتىدىن كېيىن ھەسەناتنىڭ قالىدىغانلىقى بايان قىلغان بىرمۇ ئايەت يوق. لېكىن سالىھاتنىڭ، ياخشى ئىشنىڭ قالىدىغانلىقىنى بايان قىلغان ئايەتلەر بار. ماللار ۋە بالىلار دۇنيا تىرىكچىلىكىنىڭ زىننىتىدۇر. باقىي قالىدىغان سالىھات، ياخشى ئەمەللەرنىڭ ساۋابى رەببىڭنىڭ نەزىرىدە تېخىمۇ ياخشىدۇر. ئۈمىد تېخىمۇ چوڭدۇر. 18-سۈرە، 46-ئايەت. باقىي قالىدىغان سالىھات، ياخشى ئەمەللەر ساۋاب جەھەتتىن ۋە ئاقىۋەت جەھەتتىن رەببىڭنىڭ دەرگاھىدا ئارتۇقتۇر. 19-سۈرە، 76-ئايەت. ماڭا ھەسەنات يېتەرلىك بولىدۇ دەپ سالىھات قىلىشقا تىرىشمىغان كىشى پاسسىپ ياخشىدۇر. ئۆزى بىلەنلا، ئۆزىگىلا پايدىلىق ئىشنى مەن، مەنلا دېگەن ئادەم. بىز دېگەنلەر ئوخشىمايدۇ. ئىنسان ئاكتىپ ياخشى بولۇشنى خالىسا، ھەسەنات بىلەن قانائەتلىنىپ قالماي، سالىھات قىلىشى كېرەك. بۇ ئىنسان ھەسەناتنى تاشلاپ قويۇپ، سالىھات قىلسۇن دېگەنلىك بولمايدۇ. بۇنداق بىر ئەھۋال خۇددى باشقىلارغا يورۇقلۇق بېرىمەن دەپ ئۆزىنى كۆيدۈرۈپ تۈگەتكەن شامغا ئوخشايدۇ. ئىنساندىن ئۆزىنى كۆيدۈرۈش بەدىلىگە باشقىلارغا يورۇقلۇق بېرىش ئەمەس، ئەكسىچە، ئايغا ئوخشاش، قانداق؟ ئۆزىمۇ يورۇقلۇققا ئېرىشكەچ، باشقىلارنىمۇ يورۇقلۇق بېرىش كۈتۈلمەكتە. باشقىلارغىمۇ يورۇقلۇق بېرىش كۈتۈلمەكتە. مۇھاتابىنى قاراڭغۇلۇقتىن يورۇقلۇققا چىقىرىش ئۈچۈن نازىل بولغانلىقىنى بايان قىلغان ۋەھىي كۆيدۈرمەي تۇرۇپ نۇر بېرىدىغان، يورۇقلۇققا ئېرىشتۈرىدىغان بىر ئىلاھىي مەشئەلدۇر، نۇردۇر. ئىلاھىي نۇر سىرتتىن يورۇتىدىغان يورۇقلۇق مەنبەسىگە ئوخشىمايدۇ. ئىلاھىي نۇر، نۇر بىلەن يورۇقلۇققا ئېرىشىش، سىرتتىن يورۇقلۇققا ئېرىشىشكە ئوخشىمايدۇ. ئىلاھىي نۇر ئىچىدىن يورۇتقان بىر يورۇقلۇق مەنبەسىدۇر. ئىلاھىي نۇر بىلەن يورۇقلۇققا ئېرىشكۈچى ئىچكى دۇنياسىدىن يورۇقلۇققا ئېرىشىدۇ. ئىچكى دۇنيادىن يورۇقلۇققا ئېرىشكۈچى شۇ ئۈچ ئالاھىدىلىككە ئىگە بولۇشى كېرەك. ئاشىق، ئاتاش، ئائىدىيەت. ئەي تالىپ، ئاكتىپ ياخشى بولۇش ئۈچۈن ئۈچ ئاغا موھتاجسەن. ئاشىق، ئاتاش، ئائىدىيەت. ئاكتىپ ياخشى قىلىش ئۈچۈن ئۈچ دانە ئۇغا، ئۈچ ئۇغا موھتاجسەن. ئۈمىد، ئۇيغۇنلىشىش، ئۇپۇق. شۇنداق قىلىپ، بۇ بىرىنچى باب بولغان پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتابنىڭكى بىرىنچى بابى مانا مۇشۇنداق قىلىپ تۈگىگەن بولدى. ئەمدى ئىككىنچى باب، قەدىرلىك قېرىنداشلار، رەسمىي دەرسىمىزگە، رەسمىي كىتابنىڭ بۈگۈن سىلەر بىلەن بىرگە ئۆگەنمەكچى بولغان دەرسنىڭ ئۆزىگە كېلىمىز. ئاكتىپ ياخشى بولۇشنىڭكى ئۈچ ئا فورمۇلاسى. ئاشىق. مەۋجۇدىيەتنىڭ ھەممىسى ھەرىكەت ھالىتىدە. مەۋجۇدىيەت ئاكتىپ بولۇپ، رېئاللىقتا مۇتلەق پاسسىپ بولغان بىر مەۋجۇدىيەت كاتېگورىيەسى يوق. بارلىق مەۋجۇدىيەت كاتېگورىيەسى ئەسلىدە ھەرىكەت ھالىتىدە بولۇپ، بىز پاسسىپ دەپ قارىغان جانسىز ماددىلاردىكى ئاتوملار ئۈزلۈكسىز ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. ھەرىكەت ھالىتىدىكى ھەممە نەرسىنى ھەرىكەت قىلدۇرۇۋاتقان بىر كۈچ بار. بۇ كۈچ ماددىي ئالەمنى تەشكىل قىلغان تۆت مەۋجۇدىيەت كاتېگورىيەسىدە مۇنداق نامايان بولىدۇ. بىرىنچى، جانسىز مەۋجۇدىيەتنىڭ ھەرىكىتى. جانسىز مەۋجۇدىيەتلەر كۆرۈنۈشتە ھەرىكەتسىز بولسىمۇ، ئەمەلىيەتتە ئۇنىڭدىكى ئاتوم توختىماي ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. ئۇلارنىڭ ئىككى خىل ھەرىكىتى بار. بىرىنچىسى، ئىچكى ھەرىكەت. بۇ پۈتۈن مەخلۇقاتلارنىڭ تۈزۈلۈشىنى شەكىللەندۈرگەن ئاتوملارنىڭ ھەرىكىتىنى كۆرسىتىدۇ. ماددىنىڭ ئۆلۈمى ئاتومدىكى ھەرىكەتنى توختىتىپ يوقىلىشتۇر. ئىككىنچىسى، تاشقى ھەرىكەت. جانسىز مەخلۇقلار ھەرىكەتكە ئۆتۈش ئۈچۈن چوقۇم تاشقى كۈچنىڭ تەسىرىگە موھتاج بولىدۇ. ئىككى پارچە كېسەك ئۆزىنى بىر-بىرىنىڭ ئۈستىگە تىزالمايدۇ. بىر تال تاش ھەرىكەت قىلغۇچى بىر تاشقى ئامىل بولماي تۇرۇپ، ئۆزلۈكىدىن بىر يەردىن يەنە بىر يەرگە ھەرىكەت قىلالمايدۇ، يۆتكىلەلمەيدۇ. تاشلار ئۆسۈملۈككە ئوخشاش كۆپىيەلمەيدۇ ۋە چوڭىيالمايدۇ. بىيولوگىيەلىك نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، تۇغۇلمىغانلىقى ئۈچۈن ئۆلمەيدۇ. ئىككىنچىسى، ئۆسۈملۈكلەرنىڭ ھەرىكىتى. ئۆسۈملۈكلەر جانسىز مەخلۇقلاردىن پەرقلىق شەكىلدە كۆپىيىدۇ ۋە چوڭ بولىدۇ. ئۇلار ھەم تاشقى بىر كۈچنىڭ تەسىرى، ھەم ئۆزىنىڭ ئىچكى كۈچىنىڭ تەسىرى بىلەن ھەرىكەت قىلىدۇ. لېكىن ھايۋاناتلارغا ئوخشاش ئورۇن ئالماشتۇرالمايدۇ، رىزىق ئىزدىمەيدۇ، ئوۋچىلىرىدىن قاچالمايدۇ ياكى ئوۋلىرىنى قوغدىيالمايدۇ. ئۈچىنچىسى، ھايۋاناتلارنىڭ ھەرىكىتى. ھايۋاناتلار ئۆسۈملۈكلەردىن پەرقلىق ھالدا تۇغۇلىدۇ، چوڭ بولىدۇ. قورسىقى ئاچىدۇ، ئۇسسايدۇ، رىزىق ئىزدەيدۇ. ياشاش تۇيغۇسىنىڭ يېتەكچىلىكىدە قاچىدۇ، ئوۋلىرىنى قوغلايدۇ. بۇلارنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ. بۇ ھەرىكەتلەرنى ئۆز ئىچىدىن كەلگەن بىر ئېنېرگىيە بىلەن ئەمەلگە ئاشۇرىدۇ. ئۇ ئېنېرگىيەنى ھەرىكەتكە كەلتۈرگەن نەرسە ئۇنىڭ ئىچكى ھېس تۇيغۇسى. تۆتىنچى، ئىنسانلارنىڭ ھەرىكىتى. ئىنسانلارمۇ ھەرىكەت ھالىتىدە بولىدۇ. بىرىنچى، تاشلارغا ئوخشاش تاشقى كۈچنىڭ تەسىرىدە ھەرىكەت قىلىدۇ. ئادەتتە بۇ ئەھۋالدىكى ئىنسان ئۆلگەن ياكى ئۆلۈككە ئوخشايدىغانلار قاتارىدىن. ئىككىنچى، ئۆسۈملۈكلەرگە ئوخشاش تۆۋەن چەكتىن ھەرىكەت قىلىدۇ، پەقەت ھاياتتا قېلىش ئاساسىي ئورۇندا تۇرغان ھەرىكەتتۇر. بۇ ئەھۋالدىكى ئىنسان بىر خىل جىددىي قۇتقۇزۇش جىھازىغا باغلانغان، ئاسما ئوكۇل بىلەن ئوزۇقلاندۇرۇلغان بىمارلارغا ئوخشايدۇ. ئۇنىڭ بۇ ھەرىكىتى ئۆسۈملۈكسىمان ھايات دەپ ئاتىلىدۇ. ئۈچىنچىسى، ھايۋانلارغا ئوخشاش پاسسىپ ھەرىكەت قىلىدۇ. بۇ ئاچلىق، قورقۇ، شەھۋەت، غەزەپكە ئوخشاش ئىچكى ھېس-تۇيغۇلارنىڭ تۈرتكىسىدە بولغان ھەرىكەتلەرنى كۆرسىتىدۇ. بۇ ھەرىكەتلەرنىڭ ئىچىدە ئەقىل، ئىرادە، ۋىجدان يوق. بۇ ھەرىكەتلەر ئىنساننىڭ بىيولوگىيەلىك تەرىپى بىلەن مۇناسىۋەتلىك. تۆتىنچىسى، ئىچىدە ئىنساننى ئىنسان قىلغان ئەقىل، ئىرادە ۋە ۋىجدان بولغان ھەرىكەتتۇر. مانا بۇلار ئىنساندا كۆرۈلگەن ئەڭ ئۈستۈن ھەرىكەت بولۇپ، دىن، بىلىم، سەنئەت، تېخنىكا ۋە مەدەنىيەت ساھەسىدە كۆرسەتكەن بارلىق پائالىيەتلەرنى بۇ دائىرىگە كىرگۈزگىلى بولىدۇ. ئىبادەتلەر، ئىلمىي پائالىيەتلەر، سەنئەت ئەسەرلىرى ۋە تېخنىكىلىق ئۈسكۈنە-ئەسۋابلار بۇ ھەرىكەتلەرنىڭ مېۋىلىرى. خاپا بولمايسىلەر. مېتال، كان مەھسۇلاتلىرى، ئۆسۈملۈك، ھايۋانات ۋە ئىنسان ھەرىكەت نۇقتىسى جەھەتتىن مانا مۇشۇنداق ئوخشىماسلىققا ئىگە. ئۇنداقتا، بۇ ئوخشاش بولمىغان مەخلۇقاتلار كاتېگورىيەلىرى ئارىسىدا ئورتاق بىر نۇقتا بارمۇ؟ بار. ئۇ ئورتاق نۇقتىنىڭ ئىسمى جەلپكارلىق، يەنى تارتىش كۈچى. ھەرىكەتنىڭ سىرى جەلپكارلىقتا دېگەن تېمىغا ھازىر ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى جەلپكارلىق خەنزۇچە 吸引力 دەپ قويىدۇ. ئىنگلىزچە attraction. جانسىز مەخلۇقلارنى بىر ماددا سۈپىتىدە مەۋجۇت قىلىپ تۇرغان نەرسە جەلپكارلىق بولۇپ، ماددىي مەخلۇقلارنىڭ قۇرۇلمىسى بولغان ئاتوملار جىسمىنى مەۋجۇت قىلىپ تۇرۇۋاتقان ئامىلنىڭ دەل ئۆزى. ئاتوم بىرى مۇسبەت، يەنە بىرى مەنپىي ئىككى زەررەتتىن تەشكىل تاپىدۇ. ئاتوم بىرى مۇسبەت ۋە بىرى مەنپىي بولغان ئىككى زەررەتتىن تەشكىل تاپىدۇ. زەررەتلەردىن تەشكىل تاپقان ئاتوم يادروسى ئەتراپىدا ئېلېكترونلارنىڭ ھەرىكەت قىلىشىنى شەكىللەندۈرگەن نەرسە جەلپ قىلىش كۈچى بولۇپ، يەنى تارتىش كۈچى بولۇپ، قەيەردە ئوربىتا ۋە ئايلىنىش ھەرىكىتى بولسا، ئۇ يەردە جەلپ قىلىش بولىدۇ. ئېلېكتروننى ئۆزىگە تارتىپ تۇرىدىغان بىر تارتىش كۈچى بولمىغان بولسا، ئېلېكترونلار ئۇ بوشلۇقتا تۇرالمايتتى ۋە بەلگىلىك ئوربىتا ئەتراپىدا ھەرىكەت قىلالمايتتى. ئۆسۈملۈكلەرنى ھايات تۇتۇپ تۇرۇۋاتقان نەرسىمۇ جەلپ قىلىش كۈچى بولۇپ، ئۆسۈملۈكلەرنىڭ يىلتىزى سۇنىڭ جازىبىسىگە مەھلىيا. شۇڭا تۇپراق ئارىسىدىن سۇ ئىزدەش ئۈچۈن يىلتىزلىرى ھەر تەرەپكە قاراپ غول سالىدۇ. يىلتىز غوللىرى سۇنىڭ جەلپ قىلىش كۈچى تەسىرىدە سۇغا قاراپ ئۇزىرايدۇ. ئۆسۈملۈكنىڭ يېتىلىشىمۇ مۇشۇنداق بولىدۇ. پەقەت ئۆسۈملۈكلەرلا سۇنىڭ جازىبىسىگە مەھلىيا بولۇپ قالماستىن، سۇمۇ ئۆسۈملۈكنىڭ جازىبىسىگە مەھلىيا. يامغۇر بۇلۇتلىرى ئورمان بەلباغلىرىنىڭ جازىبىسى بىلەن ئورمانغا قاراپ ئىلگىرىلەيدۇ. قۇياشنىڭمۇ ئۆسۈملۈكلەرگە قارىتا جەلپ قىلىش كۈچى بولىدۇ. زىچ ئورمانلىقلاردا ئۆسۈملۈكلەر كۈن نۇرىغا ئىنتىلىدۇ. بۇ جەلپكارلىق ئۆسۈملۈكلەرنى يۇقىرىغا قاراپ تۈز ۋە تىك ئۆسۈشنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئۆسۈملۈكلەرنىڭ كۆپىيىشىمۇ جەلپكارلىقنىڭ نەتىجىسى بولۇپ، چاڭلىشىشنىڭ سىرى جەلپكارلىقتا. ھايۋاناتلاردا جۈپلىرىنىڭ جەلپ قىلىش كۈچى بولىدۇ. بۇ جەلپكارلىق سەۋەبىدىن ئۆزئارا جۈپ ئىزدەيدۇ، جۈپلىشىدۇ ۋە بۇ ئارقىلىق نەسلىنى داۋام قىلدۇرىدۇ. گۆشخور ھايۋانلارنى ئوۋلىرى جەلپ قىلىدۇ. ئوتخور ھايۋانلارنى ئۆسۈملۈكلەر جەلپ قىلىدۇ. ئەگەر بۇ جەلپ قىلىش بولمىغان بولسا، ھايۋانلار مەۋجۇتلۇقىنى داۋام قىلالمايتتى. جەلپ قىلىشنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ماددىي مەۋجۇدىيەت ھالقىسىنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىنى تەمسىل قىلغان ئىنسانغا بېرىلگەن. ئىنسان تۈرىنىڭ مەۋجۇتلۇقى ئۇ جەلپكارلىققا قەرزداردۇر. جەلپكارلىق ئەر ۋە ئايالنى بىر-بىرىگە تارتقان نەرسىنىڭ دەل ئۆزى بولۇپ، دۇنيادىكى بارلىق بوۋاقلار جەلپ قىلىش دەپ ئاتالغان تارتىش كۈچىنىڭ سورتلۇق مېۋىسى. ئىنسانغا بەخش ئېتىلگەن ئۈستۈن جەلپكارلىق پەقەت كۆپىيىشتىلا كۆرۈلمەيدۇ. كۆپەيتىش، يارىتىشمۇ كۆرۈلىدۇ. ئىنساننىڭ يۈرىكى، ئەقلى، قولى، تىلىدىن مەيدانغا كەلگەن بارلىق گۈزەللىكلەر، ياخشىلىقلار بۇ جەلپكارلىقنىڭ مەھسۇلى. ئەگەر جەلپ قىلىش بولمىغان بولسا ئىدى، بايقاش، ئىجاد قىلىش بولمايتتى. كەشىپ قىلىش شەيئىلەرگە يارىتىلىشتىن ئورۇنلاشتۇرۇلغان جەلپكارلىقنىڭ مەھسۇلى بولۇپ، بۇ خۇددى ماگنىتنىڭ تۆمۈرنى ئۆزىگە تارتىشىغا ئوخشاش، ئىنساننى ئۆزىگە نامەلۇم بولغان شەيئىلەرگە جەلپ قىلىدۇ. شەيئىلەردىكى جەلپكارلىققا جاۋاب قايتۇرغان ئىنساننىڭ فىترىتىگە يەرلەشتۈرۈلگەن گۆھەرنىڭ ئىسمى قىزىقىشتۇر. ئەگەر جەلپ قىلىش بولمىغان بولسا، ئىنسان ئۆگىنەلمەيتتى. ئۆگىنىش ئىنسان ئەقلىنىڭ بىلىمگە بولغان قىزىقىشىنىڭ نەتىجىسى. ئەقىل بىلىمنىڭ جەلپكارلىققا مەھلىيا بولماستىن، ئىنسان ئۆگىنەلمەيدۇ. مانا بۇ سەۋەبتىن ئىنسان بىلىمنىڭ ئارقىسىدىن ماڭىدۇ، بىلىمگە ئىگە بولۇش ئۈچۈن بەدەل تۆلەشكە رازى بولىدۇ. رەھمەت سىزگىمۇ، زەينەپ خونبەك قېرىندىشىم. ئەگەر جەلپ قىلىش بولمىغان بولسا، ئىنسان ھېچقانداق نەرسىگە ئىشەنمەيتتى. ئېتىقاد بىلەن ئېتىقاد قىلغۇچى ئارىسىدا جەلپ قىلىش بولىدۇ. بۇ جەلپكارلىق نەتىجىسىدە ئىنسان ئۆزى ئىشەنگەن يولدا پىداكارلىق كۆرسىتىدۇ. ھەتتا ھاياتىنى كۆزىنى قىرپماستىن قۇربان قىلالايدۇ. مەۋجۇدىيەتنىڭ ھەممىسىنى ھەرىكەتكە كەلتۈرگەن بۇ ئورتاق ئامىل بولغان جەلپكارلىقنىڭ ئىنساندىكى نامايەندىسىنى ئاشىق دەيمىز. مانا، كۆرۈپ تۇرغىنىڭىزدەك، تاش بىلەن باشلانغان سەپىرىمىز ئاشىقتا قارار قىلدى. جەلپكارلىقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ئاشىق، قەدىرلىك قېرىنداشلار. مەن سىلەرگە دېدىم يا، ئۆلۈشكۈن. مەن ئاشىق بولاپ ئۆگەنگەن ياپون تىلىنى 5 يىل ئىشلەتكەندىمەن. ئۇنىڭدىن كېيىن، يەنى 15 يىل قەتئىي ئىشلەتمىدىم. 15 يىلدىن كېيىن بىر پروژىدە مىتسۇبىشى شىركىتىنىڭكى 3 ئاي تەرجىمانلىق قىلدىم. تۈرك، ياپون، ھىندىستانلىقنىڭ ئارىسىدا ئىنگلىزچە، ياپونچە، تۈركچە. شۇ ئارىلىقتا ئىشلەتتىم، ئۆگەنگەن نەرسىلەرنى ئۇنتۇپ قالاپتىمەن. ئەلھەمدۇلىللا، ئاشۇ ئىشقنى، ئاشۇ ئاشىقنى ئىنشائاللا قۇرئانغا، مۇشۇنداق سالىھاتقا بەرسە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئىنشائاللا ئۆزىمىز ئۇنتۇغان ھالدا نۇرغۇن ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرالايمىز، قەدىرلىك قېرىنداشلار. جەلپكارلىقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ئاشىق دەپتۇ. ئاندا بولسا بۇنى سىلەر بىلەن بىرگە ئوقۇيمىز. ئىنشائاللا، قۇلىقىڭلار بىزدە بولسۇن. ئاشىق ئەسلى ئەين، شىن، قاف ھەرپلىرى بىلەن ئاشق، ئىشق، ئەرەبچە سۆز. كېلىپ چىقىشى نامەلۇم. تىلشۇناسلارنىڭ ئېيتىشىچە، تۆگىنى باغلاپ قويۇشنى ئەل ئۇشق دەيدۇ. چۈنكى باغ ئۇنى باشقا بىر يەرگە كېتىپ قېلىشتىن توساپ، پەقەت بىر يەرگىلا باغلاپ تۇرىدۇ. بەزى تىلشۇناسلارنىڭ قارىشىچە، ئاشىق سۆزى يۆگىمەچ ئۆسۈملۈكنىڭ بىر خىلىنىڭ ئىسمىدىن كېلىپ چىققان. چۈنكى يۆگىمەچ ئۆزى يۆگەلگەن نەرسىگە شۇنداق يېپىشىپ قالىدۇكى، خۇددى ئاشىقنىڭ مەشۇقىغا باشقا بىرىنىڭ يېقىنلىشىشىغا يول قويمىغىنىدەك، يۆگىمەچمۇ يېپىشقان نەرسىسىنى چىڭ تۇتىدۇ. يۆگىمەچ يۆگىلەپ، يۆگىلەپ، يۆگىلەپ ئۈزۈپ ماڭىدىغۇ. كۆرگەنلەر بىلىسىلەر. يەنە بىرسىگە بىزنىڭكى ئەدەبىياتلاردا پەرۋانە بارغۇ. چىراغقا، نۇرغا ئاشىق بولىدۇ. ئۆزىنى ئاتىدۇ، ئۆلىدۇ. بەلكى ما ئىستولبىلارنى كۆرگەن، كوچا چىراغلىرىدا پەرۋانىلەرنى ئۆزىنى ئېتىپ ئۆلگەن نۇرغۇن نېمىلەرنى كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. ئاشۇنىڭغا ئوخشاش. ئاشىق، ھەددىدىن زىيادە سۆيگۈ، چەكتىن ئاشقان مۇھەببەت دېگەنلىك بولىدۇ. كېلىپ چىقىش تەركىبىدىن ئاشىق ئىچىدە شەھۋەت بولغان، ھۇبۇب ئىچىدە مۇھەببەت بولغان، ۋۇدۇد ئىچىدە شەپقەت بولغان سۆيگۈدۇر. قۇرئان ۋە نەبەۋىي سۈننەتتە ئاشىق سۆزىنىڭ ئورنىغا ھۇبۇب ۋە ۋۇدۇدنىڭ ئىشلىتىلىش سەۋەبى، بەلكىم ئاشىقنىڭ مەنىسىدە ئۆز ئىچىگە ئالغان ئاشقۇنلۇق ۋە ماددىيلىق بولۇشى مۇمكىن. يەنى نېمىشقا ئاشىق دەپ ئىشلەتمەيدۇ قۇرئان كەرىمدە دېگەنگە ئەمەلىيەتتە جاۋاب. ئاشىق سېھىرلىك بىر كەلىمە. بۇ سۆزنىڭ سېھرىي كۈچى شۈبھىسىز سۆيگۈنىڭ ئۆزىدىن كەلمەكتە. گەرچە ئەرەبچە بولغان بولسىمۇ، قۇرئاندا ئاشىق سۆزى لەپز شەكلىدە تىلغا ئېلىنمايدۇ. پەقەت مەنا ئارىسىدا تىلغا ئېلىنىدۇ. يەنى ئاشىق كۈچلۈك مۇھەببەت، مۇھەببەتنىڭ ئەڭ يۇقىرى دەرىجىسى سۈپىتىدە تەرىپلىنىدۇ. قۇرئاندا «ۋەللەزىنە ئامەنۇ ئەشەددۇ ھۇببەن لىللاھ». مۆمىنلەرنىڭ ئاللاھقا بولغان مۇھەببىتى ھەممىدىن بەك يۇقىرى تۇرىدۇ، يۇقىرى دەيدۇ. 2-سۈرىنىڭ 165-ئايىتى، سۈرە بەقەرەنىڭ. ئايەتتىكى «ئەشەددۇ ھۇببەن» ئىپادىسى ئەرەبچىدىكى ئىشق كەلىمىسىنىڭ يەشمىسىدۇر. ئاشىق نورمال كۈندىلىك ئالاقە تىلىدا ماددىي ۋە جىسمانىي مەنىدە ئىشلىتىلگەنلىكى ئۈچۈن دىنىي سۆزلۈكتە ئانچە كۆپ ئىشلىتىلمىگەن. لېكىن ئاشىق سۆزى تىلىمىزغا، ھال-تۇرقىمىزغا، ئۆتمۈشىمىزگە، كېلەچىكىمىزگە، سەنئىتىمىزگە، ئىچىمىزگە، تېشىمىزغا شۇنداق بىر سىڭىپ كەتكەن بولۇپ، راستىنى ئېيتسام، ئۇنى تىل قۇشخانامدا غېرىب ۋە يېتىم قويۇشقا كۆڭلۈم رازى بولمايدۇ. ئاشىق ئۇقۇمىنى تەسەۋۋۇردا ئىسلاھ قىلىپ ئىشلىتىشنى مەنمۇ ناھايىتى مۇۋاپىق دەپ قارايمەن. شەكىلنى ماھىيەتنىڭ ئالدىغا قويغان ئىنسان تىپى ئىنسانىيەت تارىخىدا ھېچقاچان بۈگۈنكىدەك بۇنچە كۆپىيىپ كەتمىگەن ئىدى. شەكىلۋاز ئىنسانلارنى دەيدۇ. يەنى ماددىيەتچى، ماددىزم، ماددا بىرلەمچى، ئاڭ ئىككىلەمچى دەيدىغان. قانداقمۇ كۆپەيسۇن؟ بىلىم دەۋرى دەپ ئاتالغان قوش تىرناق ئىچىدە، ئەمەلىيەتتە مەن شەكلىنى ئالاي، ئۇچۇرنىڭ بىلىش قىسمى جايىدا قالسۇن دېسەك توغرا بولىدىغان دەۋردە ياشاۋاتىمىز. پۈتۈن ئەس-يادى كۆرۈنۈش، شەكىلۋازلىق بولغانلار ئاشىق ھەققىدە توختالغاندا ھەقىقەتەن ھەزرىتى ئاشىقنى نەزەردە تۇتقانمىدۇ؟ ياق، ئۇنداق ئەمەس. چۈنكى دەردى ئاشىق بولۇش ئەمەس، بەلكى ئاشىقتەك كۆرۈنۈش. شۇڭا ئاشىق ھەققىدە توختىلىشنى بەك ياقتۇرىدۇ. لېكىن ئۇلار ھەقىقىي ئاشىقلارنىڭ ئاشىق ئۈچۈن تۆلىگەن بەدەلنىڭ زاكىتىنى بېرىشكىمۇ يېقىن كەلمەيدۇ. ھالبۇكى، ھەزرىتى ئاشىق شەكىلۋازلىقنى ياخشى كۆرمەيدۇ. ئەكسىچە، ھەقىقىي مەنىدە ئاشىق بولغانلارنى ياخشى كۆرىدۇ. ئاشىق ھەممىدىن بەك رەت قىلغان تىپ ئاشىق بولۇشنىڭ ئورنىغا ئاشىقتەك كۆرۈنگەن ئاشىق سودىگەرلىرىدۇر. ئۇلار ئاشىق بولۇشنى ئەمەس، ئاشىقنى كۆرگەزمە قىلىشنى، سېتىشنى ياخشى كۆرىدۇ. بارلىق قەدرىيەت ساتقۇچىلىرىغا بىر سۆزۈم بار. بىر نەرسىنى سېتىۋالغان بولسىڭىز، ئۇنىڭدىن مەھرۇم قاپسىز دېگەنلىك بولىدۇ. چۈنكى سىز ساتقان نەرسە سىزنىڭ ئەمەس، بەلكى سېتىۋالغۇچىنىڭ. قەدىرلىك قېرىنداشلار، جەلپكارلىقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ئاشىق. ئاشىق ئىزچىل شاھىت بولغانلىق، ئۇنىڭدىن كېيىن گۇناھ ئىشقنى زەھەرلەيدۇ. ئاشىقنىڭ پاسسىپ ۋە ئاكتىپ ۋاقىتلىرى بولىدۇ، دەپتۇ. بىز ما ئىككى مەۋزۇنى سۆزلىۋېتىپ، ئۆگىنىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن دەرسىمىزنى تامام قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاشىق، ئىزچىل شاھىت بولغانلىق. بۈگۈن ئاشىق كەلىمىسى تىلىمىزدا ئەسلىدىكى مەنىسىنى تېخىمۇ ھالقىغان بولۇپ، ھەممىدىن كۈچلۈك سۆيگۈ، ھەممىدىن كۈچلۈك سۆيگۈنى ئىپادىلەيدىغان بولۇپ قاپتۇ. بەلكىم كەلىمە ئىپادىلىگەن بۇ كۆپتۈرمە مۇبالىغە بەزى ئېقىملارنىڭ ئۇنى سۇيىئىستېمال قىلىشىغا يول ئېچىپ بەرگەن بولسا كېرەك. نەتىجىدە ئاشىق باتىنىي ۋە پانتېئىست ئېقىملارنىڭ قولىدىن ھېچ قۇتۇلالمىدى. ئاشىقى مەمنۇ دەپ بىر كىنو بار، بىلىسىلەر. ئەرەبچىگىمۇ تەرجىمە قىپتىمىش، باشقا نېمە تىلغا تەرجىمە قىلدى ئۇقمايمەن. بىزنىڭ ئۇيغۇرلارمۇ كۆرۈپ، زەھەرلىنىپ يۈرىدۇ كىنودىن. ئۇنىڭدىكى مۇھتەشەم 100 يىل چىقتى. ئىشقىلىپ، سۇيىئىستېمال بەك ئېغىر. بىر قۇرئان تالىپىغا نىسبەتەن ئاشىق ئىزچىل شاھىتلىق ۋە شېھىتلىك ھالى بولۇپ، ئۇ ئىشقىنى ئىزچىل گۇۋاھلىق ھالى دەپ قارايدۇ ۋە مۇنداق چۈشىنىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ھازىر قىلىۋاتقان، ئۆگىنىۋاتقان دەرسىمىز قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭ چۈشەن نەشرىياتىدىن چىققان كىتابى. يەنى ئاللاھنىڭ نامى بىلەن ھەرىكەت قىلىش بولغان تەسبىھ مەۋجۇدىيەتنىڭ ئاشىقى. ئاللاھنى بىر دەپ بىلىش بولغان تەۋھىد ئەقىدىنىڭ ئاشىقى. ئاللاھنى ئۇلۇغلاش بولغان تەكبىر ماھىيەتكە بولغان ئىشق. مەسئۇلىيەت ئېڭى بولغان تەقۋا ئىرادىنىڭ ئاشىقى. ھەر بىرى زېھىن ھەرىكىتىنىڭ پەرقلىق تەرەپلىرىنى ئىشارەت قىلغان تەزەككۇر، تەپەككۇر، تەدەببۇر، تەئەققۇل ۋە تەپەككۇر ئەقىلنىڭ ئاشىقىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئۇنىڭ سۆيگۈسىدىن ئايرىلىپ قېلىش ئەندىشىسى بولغان ئىمان ۋە خەشيەت قەلبنىڭ ئاشىقى. ئۇ يارىتىلىشتىن تارتىپ بەخش ئەتكەن تەبىئىتى بولغان فىترەت، ۋىجداننىڭ ئاشىقى. ئۇنىڭ سېنى ۋە سېنىڭ ئۇنى ياد ئېتىشى بولغان زىكرۇللا، ئەستە تۇتۇش مېڭىنىڭ ئاشىقى. يارىتىلىش بىلەن ماسلىشىش ھالىتى بولغان ئەخلاق، ھال-تۇرقنىڭ ئاشىقى. سۈلھى بىلەن ئىسلاھ قىلىپ، سالاھ، ياخشى ئەمەل قىلىپ، ئەمەلگە ئېلىپ بارغان ھەرىكەت بولغان سالىھات، ئورگانلىرىمىزنىڭ ئاشىقى. قەدىرلىك قېرىنداشلار، گۇناھ ئىشقنى زەھەرلەيدۇ. ئاشىق ئاساسەن مۆتىدىل بولۇپ، ئوبيېكتىنى بەلگىلىمەيدۇ. ئوبيېكتى ئاشىقنى بەلگىلەيدۇ. يەنى ئوبيېكتىنى بەلگىلىمەيدۇ. ئوبيېكتى ئاشىقنى بەلگىلەيدۇ. مېنىڭ ئوبيېكتىم بار. مانداق گەپلىرىم بار ئەمدى، مىيە چىقىۋاتىدۇ. يامانغا ئاشىق بولۇش ياماننى ياخشى قىلمايدۇ. ئەكسىچە، ئاشىقتەك ئەڭ يۇقىرى دەرىجىدىكى بىر تۇيغۇنى زەھەرلەيدۇ. ئاشىقنى سەلبىي تەسىرگە ئىگە قىلىدۇ، سەۋدانى بالاغا ئايلاندۇرىدۇ. ئاشىق گۇناھنى يۇمايدۇ، لېكىن گۇناھ ئىشقنى بۇلغايدۇ. ئىچىگە ئىشق ئارىلاشقانلىقى ئۈچۈن گۇناھ ساۋابقا ئايلانمايدۇ. ئىچىدە ئىشق بار بولغانلىقى ئۈچۈن ھارام ھالال بولمايدۇ. بۇ شەيتاننىڭ ئىشق بىلەن ئالدىشى بولۇپ، ئالدىنىشنىڭ ئەڭ جەلپكار بولغىنى مانا بۇ. شەيتاننىڭ ئاشىق بىلەن ئالدىشى نەتىجىسىدە ئىشقنىڭ زەھەرلەنگەن قىسمىنى ئىلاھىي كىتاب زىنا دەپ ئاتايدۇ. زىنا سۆيگۈنى زەھەرلەيدۇ. زەھەرلىك سۆيگۈ ئىككى كىشىلىك يالغۇزلۇق بولۇپ، قەلبكە تەسەللى ۋە ھۇزۇر ئەمەس، ئەكسىچە يۈرەككە يۈك بولىدۇ. ھالبۇكى، ھەقىقىي سۆيگۈ كۆڭۈلنى پەرۋاز قىلدۇرىدىغان بىر جۈپ قاناتقا ئوخشايدۇ. زىنا ئىشقنىڭ قاتىلى. زىناغا ياق دېيەلمىگەن كىشى سۆيگۈگە ماقۇل دېيەلمەيدۇ. ھەقىقىي ئاشىق مەشۇقىنى ئوتقا ئىتتەرمەيدۇ. مەشۇقىنى ئوتقا تاشلىغان ئاشىقىغا جەھەننەم بولدى دېگەنلىك بولىدۇ. ھالبۇكى، ھەقىقىي ئاشىق جەننەت، جەننەت ئاشىقلارنىڭ ماقامىدۇر. مۇھەببەت ئەبەدىي بولغان چاغلاردا نەپرەتمۇ ئاشىققا ھامىلە بولغان. سۆيگۈ پەقەت تەڭگە مەھكۇم قىلىنغان زامانىۋى دەۋرلەردە ئاشىق نەپرەتكە ھامىلە بولماقتا. كىشى مەجنۇنلاردەك ئاشىق بولغانغا ئېرىشەلمىگەن ۋاقتىدا خۇنخارلارچە ئۆلتۈرەمدۇ ئاشىقنى؟ كۈنىمىزدە بۇ ئەھۋالنى كۆپ ئۇچرىتىمىز. بۇ زەھەرلەنگەن ئاشىق قانداق زەھەرلەيدۇ دېگەن سوئالنىڭ جاۋابى. ئاشىقنىڭ ئەقىلنى كور قىلغان ھالى كۆيۈپ قېلىش دەپ ئاتىلىدۇ. ھەقىقىي سۆيگۈ سۆيگىنىدە ئېرىپ يوقاپ كېتىش ئەمەس، بەلكى سۆيگىنىدە گۈللەپ ياشناشتۇر. مۇھەببەت ئاق سەۋدا، خۇمار قارا سەۋدا بولۇپ، سۆيگۈ ھۆرلۈككە ئېرىشتۈرىدۇ، خۇمار قۇل قىلىدۇ. ئاشىقنىڭ ئىنساننى ئەقىللىق قىلىدىغان ھالى مۇھەببەت دەپ ئاتىلىدۇ. بۇ سەۋەبتىن بولسا كېرەك، ھەزرىتى ئەلى سۆيگۈ ئەقىلنىڭ يېرىمى دېگەن. دېمەككى، ئاشىقنىڭ ئىنسان ئەقلىنى كور قىلىدىغان بىر تەرىپى بولغاندەك، ئەقىل پەيدا قىلىدىغان يەنە بىر تەرىپىمۇ بار. تۇنجى قۇرئان نەسلى ئىچىدە ئاللاھقا بولغان ئىشقىدىن، ئەقىلدىن ئېزىپ، تاغ باياۋانلارغا يۈگۈرگەنلەرنى ھېچ كۆرمىدۇق. ياخشىغا بولغان ئاشىق ئاشىقنى ياخشى نەرسىگە ئايلاندۇرىدۇ، ئاشىقىنى. ياخشىدا پايدا ۋە مەنپەئەت بار. ئاشىق ياخشى بىلەن بىرلەشكەندە خەير ۋە پايدىنىڭ يېنىغا خۇشنۇتلۇقمۇ كېلىدۇ. ئىنسان ئىشقى بىلەن باغلانغان ياخشى نەرسىدىن ھۇزۇر ئېلىشقا باشلايدۇ. ئۇ ۋاقىتتا ياخشى بىلەن ئۇنىڭغا ئاشىق بولغان ئىنسان ئارىسىدىكى مۇناسىۋەت كۈلپەت بولماستىن، ئۈلپەتكە ئايلىنىدۇ. ئەي ئاشىق! ئەگەر ھەققە ۋە ھەقىقەتكە ئاشىق بولساڭ، بىلگىنكى، ھەق ۋە ھەقىقەتمۇ ساڭا ئاشنا بولىدۇ. ئاشىقىڭ ھەق، جانابى ھەق ئاشىقىڭ بولىدۇ. يەر ۋە ئاسمان ئەھلىمۇ ساڭا ئاشىق بولسۇن دەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئاشىقنىڭ پاسسىپ ۋە ئاكتىپ ۋاقىتلىرى بولىدۇ دېگەن ماۋزۇلارنى ئىنشائاللا كېيىن نېمە قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىن سۆيگۈڭىزنىڭ قىممىتىنى سۆيگىنىڭىز بەلگىلەيدۇ. ئىنسانغا ئاشىق بولۇش ۋە ئاللا بەلگىلىگەن چېگرا ئىچىدە بولۇش، ئۇنىڭدىن كېيىن ھۇببۇللا، يەنى ئاللا سۆيگۈسى، ئۇنىڭدىن كېيىن قەلبنىڭ سالىھ ئەمىلى، داۋا ئىشقى. ئۇنىڭدىن كېيىن داۋا ئىشقى بارلىق ئىشقى مۇھەببەتكە باش بولغان ۋاقىتتا دېگەن تېما بىلەن ئىنشائاللا ئارقىسىدىن داۋاسىغا ئاشىق بولغۇچىنى كۆرمەكچى بولغانلار رەسۇلۇللاھقا قارىسۇن. ئۇنىڭدىن كېيىن ئىچىگە ئاشىق كىرگەندە ئىبادەت كۆز نۇرىغا ئايلىنىدۇ دېگەن ماۋزۇكەن. ئاشىق پىداكارلىق تەلەپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن قولۇمدا بار ئاشىق دېگەن بىر تېما بىلەن ئاشىق تۈگەيدىكەن. ئىنشائاللا، بۇما 2-3 سائەتلىك دەرس تەلەپ قىلىدىكەن، ئىنشائاللا. ئۇنداق بولسا، مېنى يالغۇز قويمىغانلىقىڭلار ئۈچۈن، ياخشى تىڭشاپ، مېنىڭ بىلەن بىرگە بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا قۇرئان نەسلىدىن يېڭىدىن بەرپا قىلىنىش ئۈچۈن دېگەن دەرسنى ئاڭلاپ بەرگىنىڭلار ئۈچۈن رەھمەت. مەن ھاياتىمدىن بىر ئۆرنەكنى سىلەرگە بېرەي، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئۆز ۋاقتىدا ئالىي مەكتەپتىكى ھاياتىمدا بىر قىزغا ئاشىق بولغانتىم. كېيىن تەلەپ قويسام ئۇنىمىغاندىن كېيىن قاتتىق دەرد تارتتىم، ھەتتا ھەسرەت چېكىپ، بىر دانە پوۋېست، روماندەك بىر نەرسە يازغانمۇ بولدۇم. ئەمما كېيىن مەن بۇلارنىڭ ئارقىسىدىن قوغلاپ يەتكىلى بولمايدىكەن. مەن بۇ ئاشىقىمنى، بۇ مۇھەببىتىمنى چەت ئەل تىلىگە، ئۆزۈمنىڭ كەسپىگە بېرەي دەپ، قىسقىغىنە 4 يىللىق ئالىي مەكتەپ ھاياتىمدا خەنزۇ تىلىنى ناھايىتى ياخشى ئىگىلەش بىلەن بىرگە، ياپون تىلىنى ئوبدان ئوقۇدۇم. ئۆزلىرىنىڭ كەسپىدىن سىرت جۇما بۇلارنىڭ ھەممىسى. ئۇنىڭدىن كېيىن ئىنگلىز تىلىنى شۇ مەكتەپتە باشلىۋالدىم. ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن ھەتتا ئۆزۈم 2 يىل 200دەك ئوقۇغۇچىغا ياپونچە كۇرس ئاچتىم. 96-يىلدىن 98-يىلغىچە، 99-يىلغا ئارىلىقتا. بۇلارنىڭ ھەممىسى ئۆزىمىزدىكى بولغان بىر ئاشىقنى، ئىشقنى بىر نەرسىگە يۆنلەندۈرۈش، بىر نەرسىگە ئاتاش بىلەن بولىدۇ. شۇڭلاشقا ئاشىق بولمىسا ئىچىمىزدىن زەھەرلىك ئاشىق ئەمەس، ئىنشائاللا، ھەقىقىي ئاللاھقا يارايدىغان ئاشىق بولسا، قۇرئاننىڭ ئاشىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، رەسۇلۇللانىڭكى بىزگە ئەكەپ بەرگەن، ئەمەل قىلغان، سۈننىتى بولغان، سۈننىتىنىڭ مەنبەسى بولغان قۇرئانى كەرىمگە ئاشىق بولساق، ئىنشائاللا ھاياتىمىزدا ئۇنى تەتبىقلاشقا تىرىشساق، ئىنشائاللا جەننىتىمىز بىزگە ھەدىيە بولىدۇ دەپ ئويلايمەن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئىنشائاللا پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولۇپ، ئەسكىلەردىن نېرى تۇرۇشقا تىرىشايلى. ئۆزىمىزگە ئۆزىمىز ۋاقىت ئاجرىتايلى، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. يەنە بىر سائەتتە كۆرۈشكۈچە ئامان بولۇڭلار. ئارقامدىكى كىتابلار شۇ بىزنىڭ ئەمگەك مېۋىلىرىمىز، ئىماملار ۋە سۇلتانلار، ھەج رىسالىسى، ئىسلام، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتابنىڭ خەنزۇچىسى، ئۇنىڭ يېنىدىكىسى بۇ ھازىر سىلەرگە قىلغان، بىرگە ئۆگەنگەن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتاب، بۈجەكتىكى ئۇ ناماز دېگەن كىتاب، ئەنەس ھاجىمكام بىلەن يەھيا شەنۇلنىڭكى يازغان كىتابى، ئىنشائاللا. بۇلار ھەممىسى ئاشىقنىڭ مەھسۇلى، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.